أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم مالك يوم الدين. سبحان الله سبحان الله. الرحمن الرحيم مالك يوم الدين. الرحمن الرحيم مالك يوم الدين. سبحان الله سبحان الله. الرحمن الرحيم مالك يوم الدين. जीते रहिए जीते रहिए. عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سبحان الله سبحان الله. वाह. غير المغضوب عليهم ولا الضالين. سبحان الله سبحان الله. أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. سبحان الله سبحان الله سبحان الله أكبر. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر. سبحان الله
सुभान अल्लाह सुभान अल्लाह فصل لربك وانحر إن شانئك هو الأبتر बहुत अच्छे सुभान अल्लाह बारक अल्लाह बारक अल्लाह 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 सुभान अल्लाह हसनत या शेख सुभान अल्लाह कमाल अस्त अल्लाह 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 बारक अल्लाह إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر जीते रहिए करी साहब जीते रहिए सुभान अल्लाह إن شانئك هو الأبتر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر सुभान अल्लाह सुभान अल्लाह वाह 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 إن شانئك هو الأبتر صدق الله العظيم